منگا ٹول خلکتا نشاد چوک کھول دے زمنگ حالتی مظاہرہ پر نشاد چوک کرا خوچوں کی دا مرگر راغلی اور اس منگ خبر چھو حمزہ شریف ہو لو داغا پتا کہ منگ دام احتجاج کو منگا مسلم لیگی چیری دا جیل نہ ایری گو نہ وحل نہ ایری گو منگ پلا مقابلہ ہر سکول شو او خلق بے ہوئی نہیں اور ٹول پاتے بہم ہوئی نہیں کہ منگ سکو منگ جیل نام تیر کر دی منگ وحل ہم تیر کر دی منگ ہر سکھولی او دا عمران نیازی چی رہ کرنے دے بخبل آشر ہوئی نہیں انشاءاللہ آدے دے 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 حکومت نور چلی گی ہم نو انشاءاللہ منگ باوس نشاد چوک تا زو آدے نشاد چوک دا مدی خواہ بیا خواہ دالتی با ٹولا پلوگرام پا نشاد چوک کی رہے چونکہ ما ٹول مرگیر نشاد چوک تا لے گل دی خود دلتی را مرگیر را جمع شنو پا دیو جمع تا سو خبری کولے تا سو گاور تا خیجائی او نشاد چوک تا روانیو وسا کابل تحصیل کے بابا منگ یو زبردست جلسہ کو انشاءاللہ چرا ٹول پارٹیانو بھائی او انشاءاللہ دا بہت خیو چرا کابل غرور عوامو دا کم منگائی چرا کم بیز شرمی چرا دا منگائی خلاف پر اوزو او انشاءاللہ تحصیل کابل کے با پدی چوک کے با جلسہ او ٹول خلق با انشاءاللہ سنگا جلسہ را